اڑے درا نہیں کھول۔ خیال کر، خیال کر۔ خیال کر۔ آ ٻلی، ݙیوݨے ٻلی آسی۔ درا ݙتی چلو، متاں تے ٻلی شلی پئی ونڄے۔ آ ڳیا۔ جھڑ بݨیا کھڑے۔ ہاں، جلدی ول۔ تیݙے ول تھئی آواں۔ گھر ایہو گھر؟ ہاں، ایہو گھر ہے مولوی صاحب دا۔ ذرا ہک دنیا ہے، ہݨے ول آسوں۔ اݙے آندی رہندی کیویں؟ نہ، نہ، میں کوئی کہنے مولوی صاحب دعا منگدے، اللہ پاک نرینہ اولاد ݙیندے پیا۔ اچھا۔ ہاں، میݙے نال لڳی ڄل۔ السلام علیکم مولوی صاحب۔ ہاں، بچنا ٹھیک ہو؟ اللہ دی رحمت ہے، شکر ہے اللہ دا۔ مولوی صاحب، میکوں پائے روزانہ آہدی، ونڄ مولوی صاحب کن دعا کرواوا جو اللہ پاک ساکوں نرینہ اولاد ݙیوے۔ یا ساݙے کیتے دعا کرو چا جو اللہ ساکوں نرینہ اولاد ݙیوے چا۔ ساݙے سال تھی ڳئے شادی کوں، ساکوں اولاد نہیں تھئی، اللہ پاک نرینہ اولاد ݙیوے ساکوں۔ میرا جے سال تاں جام تاں سہی کرا۔ بس میݙا پائے آہدے روزانہ ونڄ توں مولوی صاحب کن دعا منگواوا۔ مولوی صاحب، اے ساݙے کیتے جیڑھا دعا کرائے چا، اللہ پاک ساکوں اولاد ݙے، ساݙے کیتے دعا کرائے چا۔ اللہ درے ݙے۔ ٹھیک ہے بی بی۔ چلو، میکوں ݙر لڳدا، میں چنتا۔ اچھا، ٹھیک ہے، اللہ خیر کرے۔ اچھا، مولوی صاحب، ویندی پئی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ ایک سال بعد۔ ادھروں پئے، مولوی صاحب دے موکھ کیتی آؤں، اللہ۔ اڑے مالی خوش تھی تے مبارک۔ خوش تھی ویسی، ساݙی تو خوشی ہے، مولوی صاحب دی دعا، اللہ سئیں ساکوں تاں اولاد ݙتی ہے چا۔ ہاں۔ اوندا وی حق بݨدے، اوندا وی موکھا کروں اساں۔ مٹھائی۔ اچھا، آ لو، آ لو۔ سݨدی ہاں میں، مولوی صاحب واقعی پہنچیا ہویا ہے، جیڑھی دعا منگدے اوہا قبول تھیندی ہے۔ ہاں، اڑے۔ اچھا، ڄلوں، ڄلوں، مطلب مولوی صاحب تے نکل ونڄے کہ نہیں تے۔ مولوی صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام بچڑیا۔ مولوی صاحب، تساں ٹھیک ہیوے؟ اللہ تہاݙا بھلا کرے، تساں دعا منگی ہئی، اللہ سئیں ساکوں سئیں پتر ݙتے، نرینہ اولاد ݙتی ہے۔ اساں کہ ونڄوں مولوی صاحب دا موکھا کروں۔ آ نڑی مولوی صاحب، اے مولوی صاحب دی مٹھائی۔ اللہ تہاکوں درے ݙیوے۔ کی جیویں دعا منگدے رہے کرو، اللہ انہیں دی حیاتی رکھے، اللہ انہیں کوں نیک کرے۔ اڑے بی بی، وچ کچھے سٹیا نہیں؟ اے سب شے سٹی میں، جیشے جیشے مولوی کوں ݙیوݨی ہے، سب شے سٹی میں۔ اچھا، ڄلوں ہݨ بس۔ ہاں، ٹھیک ہے، ڄلوں۔ ردھے پکے بھتریجی تیݙی روندی پئی ہوسی۔ ہاں، صدیق دا پیو انتظار کرو۔ 12 سال بعد۔ السلام علیکم مولوی صاحب۔ ٹھیک ہے، طبیعت صحت ٹھیک؟ بچڑیا، آ ڳیا ہوئے۔ ماشاءاللہ بچڑیا، اڄ تے ٻالاں دے لین ہے۔ جی ہاں مولوی صاحب، اے بس تہاݙیاں دعائیں ہن، تساں دعائیں منگین۔ ہݨ اللہ واسطے جیڑھا ولا دعا منگو، ساݙے تے ٻہوں تھی ڳئن۔ 12 سال شادی کوں تھئن تے 10 ٻال تھی ڳئن۔ اساں تے ساݙے کیتے ہݨ ٻہوں ہن، دعا منگو۔ اے جیڑھیاں بھیݨیں وڄن تھیاں، جنہیں کوں اولاد کائنی ݙتی، اللہ سئیں انہیں کوں ݙیوے۔ ہݨ ساݙی ہݨ بس چا کرے۔ مولوی صاحب، میݙے کیتے دعا کر، میݙے بے نظیر والا کارڈ کھل پووے۔ ٹھیک ہے بچڑا، ایں واسطے وی دعا منگدے ہیں، تساں دے ٻال ڄمائی آؤ، نبی دی امت ودھائی آؤ۔ مولوی صاحب، ڄمائی آؤ، ڄمائی آؤ، در تہاݙا پیو بھڳتیسی۔